ڳل الڳل۔ آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او سوہݨے دے صحابہ جیویں دین پھیلایا ہے، سوہݨے دے صحابہ جیویں دین پھیلایا ہے، تذکرہ وچ قرآن دے آیا ہے، تذکرہ وچ قرآن دے آیا ہے۔ اللہ دے کلام سانوں ݙتی ہے خبر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ اللہ دے کلام سانوں ݙتی ہے خبر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ شاناں اللہ ݙتیاں نے غار دے رفیق نوں، شاناں اللہ ݙتیاں نے غار دے رفیق نوں، سفر دا ساتھی چا بݨایا ہے صدیق نوں، سفر دا ساتھی چا بݨایا ہے صدیق نوں۔ لا تحزن آکھے رب اکبر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ لا تحزن آکھے رب اکبر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ اللہ اللہ کر بھاویں علی علی کر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او جنہاں ہستیاں اتے نازاں مولا علی اے، جنہاں ہستیاں اتے نازاں مولا علی اے، جیندے پچھے پڑھیاں نمازاں مولا علی اے، جیندے پچھے پڑھیاں نمازاں مولا علی اے۔ او یاد رکھی ہنی او صدیق تے عمر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او یاد رکھی ہنی او صدیق تے عمر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او یاد رکھی ہنی او صدیق تے عمر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ اللہ اللہ کر بھاویں علی علی کر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ بغض صحابہ وچ جیڑھے پلے ہوئے نے، بغض صحابہ وچ جیڑھے پلے ہوئے نے، بغض صحابہ وچ جیڑھے پلے ہوئے نے، انہاں دیاں ماواں نے مکالے ملے ہوئے نے۔ اوئے انہاں دیاں ماواں نے مکالے ملے ہوئے نے۔ سچی ڳالھ کرنی ہے، سانوں کیہاں ݙر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او سچی ڳالھ کرنی ہے، سانوں کیہاں ݙر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ پیر مولا علی نال رکھدا جو کینہ ہے، پیر مولا علی نال رکھدا جو کینہ ہے، کھل کے ݙسیندا پیاں بندہ او کمینہ ہے۔ کھل کے ݙسیندا پیاں بندہ او کمینہ ہے۔ لعنتی ہے پکا بھاویں مکے ونڄے مر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او لعنتی ہے پکا بھاویں مکے ونڄے مر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ ہو اللہ اللہ کر بھاویں علی علی کر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او چھوڑیا جا پیر حسین دا پلہ ہے، چھوڑیا جا پیر حسین دا پلہ ہے۔ جیڑھا ودا آہدا ہے یزید راضی اللہ ہے، جیڑھا ودا آہدا ہے یزید راضی اللہ ہے۔ او لعنت گھلیندی ودی ایہو جے بشر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او لعنت گھلیندی ودی ایہو جے بشر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ ساجد صحابہ دا توں کر احترام۔ ساجد صحابہ دا توں کر احترام۔ ساجد صحابہ دا توں کر احترام۔ پنجتن پاک دا توں بݨ جا غلام۔ پنجتن پاک دا توں بݨ جا غلام۔ کرم کریسی اللہ قبر حشر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔ او کرم کریسی اللہ قبر حشر، آقا دے صحابہ دا نہ چھوڑ بے ادب۔